واجہ دگہ سوال اش انت کہ اگر یک جاگہ نوکری واسطہ، پرچہ کہ باز جاگہ نوکریانی چی ہستیں، عمر ہستیں کہ 30، 20 سال ہیں، کہ 18 سال ہیں، جاگہ 30 سال ہیں، جیسا پاکستان توکا 36 سال ہیں، 36 سال زیادہ ترا سرکار نوکری نزوری تھی۔ تو یک مردمے وتی عمرہ کم بکن یا کہ زیادہ بکن نوکری حاصل کرنے کے واسطہ، یہ جائز ہیں؟ اے ہم جائز نہ ایں، علماء اشی ہم جواز نہ دیاں۔ اچھا۔ پرچہ یک ایشی تہا تو تی عمرہ کم بکنے، دروگے ہم۔ اچھا۔ دومی خیانت تو گوں آ شروط کہ آ ایر کتگاں تو آیا رد دیگائے، گناہ ما دھوکہ کنگائے، اور پدا تو ہمیں شہادہ یا کہ بنائنے، اے ہم دروگیں سرٹیفکیٹ تو بنائنے، اے دروہا دروگ ناجائز ہیں۔ جی۔ اسلام تہا دروگ بندگ ہچ وڑا جائز نہ ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، حدیث ذکر کو کہ مسلمان دستا اے غلطی باں، اے غلطی باں، بلے مؤمن دروگ نہ بندی۔ جی۔ مؤمن بایدیں وتا چی دروگ ببچارنی، اشی تہا دروگ ہم ہا، خیانت ہم ہا، اور آئی کہ شروط و شرائط ایر کتگ آہانی گوما دھوکہ ہا۔ یقین اسلام چیزا منع کن، شانی کنگ ہچ وڑا جائز نہ ایں۔ ہاں، اگاں یک مردم یا دھوکہ داتا انچیں جاگہے، علماء گوشاں کہ نوکریں، اب باید ہمشیں کہ آ نوکریا یلہ بدن، اللہ کرا توبہ بکن کہ اللہ چمہ ردی بوتا من کتا، مرچی بعد من اے کارا نہ کناں۔ بلے لہتے علماء گوشی اگاں آئی پشتا انچیں مفسدہ و فساد ہا، اگاں من نوکریا یلہ بدیاں، وتی گپا بجناں، منا جیل کناں یا منا سزا دیاں، دگہ بلاہیں سزائے منا دیگ بی، گڑا ہمے شہادہ کہ آئی گتگاں، ہمے شہادیانی بدلا ہر تنہا یگی صدقہ و خیرات بکن، اللہ راہ توبہ بکن، استغفار بکن، کثرت گوما، انشاءاللہ اللہ گناہ معاف کن۔ جی۔ بلے اگاں یک مردم زان کہ نہ اے کار ناجائز، آئی واسطہ ہچ وڑیں روگ اجازت نہیں۔ جی، واجہ پدا اگر ہمے سوال کہ ما دیما بری، سوال اش انت کہ مئے کرا تو زانے کہ پاکستان توکا بلوچانی توکا جو استیں عمر اصل جو استیں کسرا معلوم نہیں۔ جی۔ کسرا معلوم نہیں۔ نو ما انو کہ دور ہے، نو ٹیکنالوجی دور ہے، مردم لکھاں کاغذاں توکا ایر کناں کہ چک کدی پیدا بوتے ہیں، فوٹو ایر ہے ما ٹیم بے۔ بلے آ دور ما چاراں کہ مردم یک لتی مردم 30 سالے گے، این آئی سی توکا 20 سال لکھتا۔ جی۔ لتی مردم 20 سالے گے، این آئی سی توکا 25 لکھتا۔ تو یہ وڑیں جاگہ بھی جائز نہیں۔ اگاں یک مردمے ہچ نزان کہ آئی عمر حقیقی چنچکیں، آئی مات و پت نزاناں، آئی ہما برتھ سرٹیفکیٹ ہم نیستیں، علماء گوشاں کہ دو نقص جاگہ مردم کمتریں نقص بزوری، مسترین مزوری۔ جی۔ کمتریں نقص ہمشی آ ہما اندازہ بجن، وتی اندازہ مطابقہ کہ منی عمر چنچکیں، ہما اندازہ مطابقہ وتی عمر بلکی۔ بلے سر ظاہر ء زان کہ منی عمر انچو نہ انت، پزور کمی بکن یا پزور ببڑائینیت، اے ہم جائز نہ انت۔ جی ہاں۔ واجہ پدا ہمے سوال گوں یک سوالے دگہ ہستیں۔ سوال اش انت کہ یک مردمے اگر نوکری حاصل کنگ ء واسطہ، انو من زانی منی سرٹیفکیٹ اے نہ انت کہ من اے جاگہ نوکری بگری، من گریں تئی سرٹیفکیٹاں زوریں، نام تئی ایں، پت ء نام تئی ایں، من صرف این آئی سی ء بنائینی وتی فوٹو ء جنی۔ منی نوکری حاصل کنگ ء تئی شہاداتاں استعمال بکن، تئی نام ء، تئی والد صاحب ء نام ء، اے جائز ایں؟ اے ہم جائز نہ ایں، یک بلاہیں جرم اے، چہ دروگ اے، دروگ جند اسلام ء جائز نہ ایں۔ جی ہاں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، آیات المنافق ثلاث، اذا حدث کذب و اذا وعد اخلف۔ منافق نشانیاں چہ ہمشیں، وقتے کہ گپ جن دروگ بندی، وقتے کہ وعدہ کن وعدہ خلاف ورزی کن، اشتا دروگ ہم مان۔ جی۔ اشی ہما شروطانی وعدہ و چیتر دیگ بوتگاں تو آہانی گوما خیانت ہم کنگائے۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الا انبئکم باکبر الکبائر، آیا من شمارا مزنیں گناہانی بارہا آگاہ و تنبیہ مکناں؟ صحابہ بیان فرمائنت، بلے یا رسول اللہ، مارا بگوش گوں۔ فرمائنت، الا و شہادت الزور، چہ دروگیں گواہی ء خبردار بہ بچے۔ صحابہ گوشاں، ہما اندازہ پیغمبر ء کلمات دورائنت، الا و شہادت الزور، ما گو کہ کاش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خاموش بہ بی چی گپا، یعنی ہمے اندازہ پیغمبر ء گپ دورائنت کہ خبردار چہ دروگیں گواہی ء بہ بندے۔ اے کاغذ کہ مرچی من بنائینان، اے ہما یک گواہی کاغذ ذریعہ بوگا ایں، دروگی۔ جی ہاں۔ اسلام ء دروگ بندگ ء ہچ وڑیں جواز نہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ان الکذب یہدی الی الفجور، دروگ مردم ء خرابی ء نیمگا با اور خرابی مردم ء جہنم ء آس ء نیمگا با۔ پدا اللہ رب العالمین ء کرا لکھگ بی کہ ای چہ دروگ بندانے۔ جی۔ یعنی دروگ بندگ ء ہچ وڑیں جواز اسلام ء تہا نے۔ جی۔